منصور خان پنهنجي دل ۽ دماغ مان اها ڳالهه ڪڍي ڇڏي ته ڪو ڇوڪريء جو رشتو اسان توکي ڏينداسين. ڪڪر ضد ڇڏ. توکي هڪ ڏينهن ڀيڻ جي شادي ته ڪرائڻي آهي. پوء بابا ۾ ڪهڙي ڳالهه جي ڪمي آهي جو تون رشتو نٿو ڏينس؟ الله جو سڀ ڪجهه ڏنل اٿس. مال، ملڪيت، دولت. پر عزت ناهي. اهو به ڪن کولي ٻڌي ڇڏ حيدر. جنهن به گهر جا گندا شنڊا اسان جي دامن تي لڳندا آهن، اسان ان کي بيغيرت چوندا آهيون، بيغيرت. ڪڪر! نه، ڳالهائڻ ڏي هن کي. هن جو اجايو مون مٿان بهتان هڻڻ سان منهنجي عزت گهٽ ڪونه ٿيندي. منصور خان! هاڻي ته توهان جا هٿيار اسان جي مٿان سڌا ٿي چڪا آهن. هاڻي جيترو وقت اسان هتي بيهنداسين نه، ايترو وقت مسئلو وڌندو. انهي کان بهتر اهو آهي ته توهان ڳالهين کي نه وڌايو ۽ ڇوڪري کي وٺي اچو ته اسان ان کي وٺي ڪري هتان روانا ٿي وڃون. باقي ڳالهيون توهان سان پوء ٿينديون. اهي ڀلي ٻن ڏينهن ۾ ٿين يا مهيني کان پوء ٿين. ان وقت اسان توهان جي سامهون هونداسين ۽ ان مسئلي کي هڪ طرف ڪرڻ کان سواء اسان هتان نه وينداسين. انهي ڪري چوان ٿو ته ضد ڇڏيو ۽ ڇوڪري کي وٺي اچو ته اسان وڃون. رازن ڇوڪري کي توهان جي حوالي ڪرڻ کان مون انڪار ناهي ڪيو. بس ان جي جان جي امان جي ضمانت چاهيان ٿو. مان ڇوڪريء کي وٺي وڃي بندوق هڻندس. تون ڇا ڪندين؟ هتي هو جڏهن به آيا ته مون کي وٺي وڃڻ کان سوا واپس نه ويندا. توسان اسان گڏ آهيون. مان آهيان، بابا منصور آهي. پوء توکي خوف ڇا جو آهي؟ منهنجا سوٽ ۽ منهنجو ڀاء ايڏا ته ظالم آهن امان سانئڻ. شايد توهان کي اها خبر ئي نه آهي. تنهنجو ڀاء ۽ تنهنجا سوٽ نه مير شاهنواز خان کان وڌيڪ طاقتور آهن ۽ نه ئي ان کان وڌيڪ ظالم. جڏهن بابا منصور مير شاهنواز خان جا گوڏا کوڙائي ڇڏيا. ته تون اهو سوچ ته تنهنجا مٽ ان جي سامهون ٽڪي سگهندا؟ هو مون کي نه مارڻ جو واعدو ڪري ۽ پڪ ڏيئي هتان مون کي وٺي ويندا، پر اتي هو جيئن هلندا ته پنهنجو واعدو وساري ويهندا. کڻي جي توکي تنهنجن سوٽن ۽ تنهنجي ڀاء مٿان ڪو اعتماد ناهي، پر تون منصور خان مٿان پورو اعتماد ڪري سگهين ٿي. هو توکي ڪڏهن به ڪنهن آڙاهه ۾ نه وجهندو. مون کي منصور خان مٿان پورو ڀروسو آهي. جي کڻي هن مون کي ڪنهن آڙاهه ۾ به اڇليو ته مان هلي ويندس، پر مان شڪايت ڪانه ڪندس. توکي پوري اعتماد ۽ ڀروسي سان هتان روانو ڪنداسين ۽ ان کان پوء مان پاڻ اچي تنهنجي رشتي جي گهر ڪندس ۽ تنهنجي مائٽن کان تنهنجو سڱ وٺي تنهنجي شادي ڪرائيندس. سڀ مقدر ۽ نصيب جو ڪم آ امان سائين. مان ته منصور خان سان پرڻو ڪرڻ لاء گهران نڪتي هيم. پر خبر ناهي ته مقدر ۾ الائي ڇا لکيل آ. مالڪ سائين تنهنجو نصيب بهتر ڪندو ۽ زندگيء ۾ تون کوڙ ساريون خوشيون ڏسندينء. مان کوڙ سارا ضدي ماڻهو ڏٺا آهن، جيڪو پنهنجو پلاند ڪرڻ ۽ ٻين جي جان وٺڻ لاء ضد ڪندا، پر هي پهريون شخص آهي، جيڪو پنهنجو ئي رت وهائڻ لاء ضد پيو ڪري. جڏهن توهان سئوٽ جي ضد کي سمجهي ويا آهيو ته پوء ان سان بحث ڪرڻ اجايو آهي. اسان کي صرف اهو ٻڌايو ته ڇوڪري اسان جي حوالي ڪندؤ يا نه؟ رازن، رازن، مان ڇوڪري کي توهان جي حوالي ڪرڻ کان انڪار ناهي ڪيو. بس مان ته اهو چاهيان ٿو ته ان جي زندگي جي ضمانت. ڇوڪري کي زنده ڇڏڻو آهي يا ان کي مارڻو آهي، اهو فيصلو اسان ڪنداسين. تمنا. انهي باري ۾ توهان جي ڪا به راء نه ٻڌي ويندي. پوء توهان ضد ڇو ٿا ڪيو؟ ضد جي اصل مفهوم کي ته توهان سمجهيو ئي ناهي رهزن. جتي ڪنهن معصوم زندگي کي بچائڻ جي ڀرپور ڪوشش ڪئي وڃي نه، اتي ضد نه پر صبر هوندو آهي. اهو منهنجو صبر آهي، تڏهن ته بار بار توهان کي عرض ڪيان پيو جو جتي توهان بيٺل آهيو ۽ ان جو بهتان مون تي ٿا لڳائي. اسان ضدي ته ضدي ئي سهي، پر سوٽ چئي ڇڏيو ته اسان جي گهر جي عزت آهي ته ڳالهه ختم. هاڻي ان جي باري ۾ جيڪو به فيصلو ڪنداسين ته اهو آخري هوندو. پوء توهان کي ڪهڙي ضمانت ڏئي هتان ڇوڪريء کي وٺي هليو؟ ڇوڪري ته توهان سان آڻڻ لاء تيار ئي ناهي. هن جو چوڻ آهي ته مون کي ڪورٽ ۾ پيش ڪريو. هاڻي اصل مقصد تي اچو نه منصور خان. ته توهان ڇوڪري کي ڪورٽ ۾ پيش ڪري ان سان نڪاح ڪري توهان ان کي گهر ۾ ويهارڻ چاهيو ٿا ائين نه؟ سوٽ کي منصور خان جي زبان تي ڪو به ڀروسو ڪونهي. هو اڄ به شاهنواز خان کي پنهنجو سڄڻ ٿو سمجهي ۽ شاهنواز خان اهو ئي ماڻهو آ جنهن اسان کي هن حد تي پهچايو آ. ادا سوٽ کي اها ئي خبر آهي ته مون ڪير ريس شاهنواز خان آزاد ڪرايو آ، انهيء ڪري هو انهيء کي سڄڻ سمجهي ٿو. پر اها ڳالهه سمجهي ئي ڪونه ٿو ته ان کي پوليس ڇڏرايو آ، پوليس. ادا توهان ڇا ٿا سمجهو ته ريس شاهنواز خان ڇا سوچي اهو قدم کنيو؟ پر هن کي اها خبر ئي ڪونهي ته پوليس کان ڇاپي هڻائڻ جي پويان شاهنواز خان جو ڪهڙو مقصد آ. ادا توهان ڇا ٿا سوچيو ته اسان جي وچ ۾ ٺاهه ٿيڻ کپي؟ جڏهن رهزن وارا منصور خان جي پويان لڳا نه ته هن کي اها پوري پڪ ٿي وئي ته منصور خان رهزن وارن کي مڃائي وٺندو ۽ اسان جي وچ ۾ ٺاهه ڪرائڻ ۾ ڪامياب ٿي ويندو. منهنجو ته سچ پڇين نه عقل ئي دنگ رهجي ويو. ٻيون قومون ڪٿان جو ڪٿي پهچي ويون ۽ اسان جي قوم اڄ تائين به پنهنجي ذاتي جهيڙن ۾ الجهيل آهي. ها سئوٽ، هن جي نيت اسان جي سامهون اچي وئي آهي. هي ڇوڪري کي ڪورٽ ۾ پيش ڪري ان سان شادي ڪرڻ ٿو چاهي. اڃا به توهان مون کي غلط پيا سمجهو رازن. تون کڻندين قسم ته تنهنجي نيت اها ناهي ته مان هن ڇوڪري سان شادي ڪيان؟ ها آهي. ها مان ڇوڪريء سان شادي ڪرڻ چاهيان ٿو. ان کي عزت بخشڻ چاهيان ٿو پيو. پر ڪورٽ ۾ نه. مان چاهيان ٿو ته ڇوڪري کي توهان ۽ پنهنجي ريتن ۽ رسمن مطابق ان سان نڪاح ڪندس. جيڪو اسان جو ڪارو هجي، اسان ان سان مٽي ڪندا ئي ناهيون، ڀل اهو خان خان جو پٽ ڇو نه هجي. جيڪڏهن توهان مون کي پنهنجو ڪارو سمجهو ٿا نه، ته پوء هڻو بندوق، ڪيو ختم مون کي. جڏهن اسان پاڻ ۾ همٿ سمجهي ۽ توجهه ڏنو، ان ڏينهن توکي بندوق هڻڻ ۾ دير ئي نه ڪنداسين. هاڻي ٻڌاء منصور خان ته تون ڇا ٿو چئين؟ ڇوڪري کي واپس ڪرين ٿو يا نه؟ رازن پهرين ڳالهه ته توهان جي مٿان پوليس جو ڇاپو هڻائڻ وارو مان ناهيان ۽ نه ئي منهنجو اهو ڪم آهي. اهو ڪم ته ان مير جعفر جو آهي. ان کي پوري خبر هئي ته جڏهن توهان جي مٿان پوليس جو ڇاپو لڳندو ته توهان هوش وڃائي ويهندؤ ۽ ان جو پورو نزلو منهنجي مٿان ڪيو. ڇو ته مان ئي اهو شخص آهيان جيڪو توهان جي ۽ مراد وارن جي وچ ۾ ٺاهه ڪرائڻ چاهيان ٿو ۽ ڪڪر جي زال ان کي واپس ڪرائڻ چاهيان ٿو. ڇو ته ان کي خبر هئي ته توهان جي ۽ مراد وارن جي وچ ۾ ٺاهه ڪرائڻ جي مان ڪوشش ڪيان پيو ۽ ڪڪر جي زال کي به واپس ڪرائڻ جي مان ئي ڪوشش ڪيان پيو پر مير جعفر پنهنجي چال هلي ويو ۽ ان چال ۾ هو ڪامياب به ٿي ويو. ادا توکي مبارڪان هجن شام ڪجي ڇوڪري گهر واپس ايندي. مبارڪون مائي تڏهن ڏجان جڏهن هن اڱڻ تي ڇوري کي گهمندي ڏسين. ادا مان ٻيهر مبارڪون ڏينديسانء پر ڏسان ٿي ته مائي گوري خوش ناهي. هن جو مالڪ سائين منهن به اهڙو ٺاهيو آ جڏهن هي خوشي ۾ هوندي آهي نه ۽ تون ڏسندين نه ته ڄڻ روئي ٿي پئي. مائي ڪريما! مان ته توکي صاف دل سمجهندي هيس، پر مون کي ته اڄ خبر پئي آهي ته الله سائين توکي اولاد جي نعمت کان ڇو محروم رکيو. ان ڪري جو تنهنجي دل ۾ اولاد لاء ڪا به محبت ڪونهي. مائي! تون مون کي اولاد نه ٿيڻ جا طعنا نه هڻ، اها ته سڀ الله جي هٿ ۾ آ. ان جو منهن سدائين اهڙو آ. تون ويهه مائي ڪريما، توکي اسان چانهه ٺاهي ٿا پياريون. جي هن مائيء کي چانهه پيارڻي اٿئي نه ته پوء پاڻ وڃي ٺاهي پيارجانس. مان هن مائيء کي چانهه ٺاهي ڪونه پيارينديس، ڇو ته منهنجو هن مائيء ڏانهن اندر ٺريل ڪونهي. الله ڪندو، سڄي عمر تنهنجو اندر ائين ئي پڙڪيل ئي رهندو. مون وٽ الله جو ڏنل سڀ ڪجهه آهي. اها چانهه ته اڄ مان گهر به پي سگهان ٿي. مون کي خبر آهي، تون هتي اسان سان همدردي ڪرڻ ڪونه آئي آهين. تون هتي منهنجي نياڻيء جي خلاف ملوڪ جا ڪن ڀرڻ آئي آهين. مان انهن جا ڪن ڇو ڀريندس؟ تنهنجي ڇوڪري اچي نه، پوء تون ان کي هندوري ۾ ويهاري لوڏينجانء. انهيء سان منهنجو ڇا، جو مون کي ٿي دوڏا ڏيکاري. توبه مالڪ سائين توبه. نڀاڳي رن، تون منهنجا ڪري ڇڪري آهين. کڻي ٻئي سان ڏاڍا ڳرا، ته تنهنجي مڙهي تي لت رکي. ڪري ڇا ٿو منهن شرڙي، هل هاڻي هل ٻاهر وڃي ڪم ڪار ڪر، اٿ. منصور خان توهان ڳالهيون ڪري توهان ڳالهين جو رخ ٻئي طرف موڙيو ٿا. اسان کي بيوقوف پيا ڪيو. منصور خان ائين نه ڪيو. رازن مون ڳالهين جو رخ ناهي موڙيو پر اها ئي حقيقت به آهي. جيڪڏهن اها حقيقت آهي ته پوء سڀ کان پهريان مراد جا ماڻهو جيڪي اسان وٽ ٻڌل هيا اهي واپس ڪيو. اها ٻاراڻي آهي ڪڪر. پوء ته توهان به ٻاراڻي ڪئي آهي. جيڪو مراد اسان جي رت جو پياسو هيو، اهو پنهنجي ڀيڻ کي اسان ڏي ڪيئن ڇڏيندو؟ جيڪڏهن توهان مون سان واعدو ڪيو ٿا ۽ اعتبار ڏيو ٿا ته ڪونج کي واپس گهر وٺي وڃڻ کان پوء ان کي نه ماريندؤ ته پوء مان توهان جي ۽ مراد وارن جي وچ ۾ ناهي رڳو ٺاهه ڪرائيندس پر ان ڇوڪري کي به واپس ڪرائي توهان جي حوالي ڪندس، جيڪا ڇوڪري ڪڪر جي نڪاح ۾ اچي ٿي. تنهنجي ان هوائي خبرن تي اسان کي يقين ڪونه ايندو منصور خان. مراد وارا منهنجي مٿان ڀروسو ڪن ٿا ۽ مون کي به انهن جي مٿان پورو پورو ڀروسو آهي. ڀروسي جي قابل ته توهان ناهيو راسن، پنهنجي ڀروسي کي بحال ڪيو. اسان ڪهڙو ڪم ڪيون جو توهان کي اسان مٿان ڀروسو ٿي وڃي. اعتبار ڏيو ته توهان ڪونج کي نه ماريندا. هن ڳالهين تي توهان ٻئي پاڻ ۾ صلاح ڪري سگهو ٿا. جيسيتائين مان توهان لاء ماني تيار ڪرائي اچان. پر جيڪڏهن ڪڪر کي پنهنجي زال گهرجي ته ان کي ضد تان لهڻو پوندو. اچ ادا. سئوٽ هاشم، ياد رهي توهان جي هتي اچڻ جي خبر ڪنهن کي نه پوي. سئوٽ، مراد کان وڌيڪ ته شينهن لٽائي رکيا آهن، تون ڪو به فڪر نه ڪر. هي ڪم جيڪڏهن تو اسان جي حوالي ڪيو نه ته پڪ سمجهه ٿي ويو. اڄ تاڻي اسان جيڪو به ڪم پنهنجي هٿن ۾ کنيو آهي ته اتان ناڪام ناهيون ٿيا. جيڪڏهن توهان پنهنجي ڪم ۾ ڪامياب وڃو ٿا، صرف توهان کي رئيس پئسا نه پر توهان جي هتي عزت به ڪئي ويندي. اسان سڀ ڪم پنهنجي عزت لاء ڪندا آهيون، باقي پئسو جيڪو آهي نه اهو هٿن جي مير آهي سئوٽ. ها منٺار، پئسو اچڻ وڃڻ جي شيء آهي، اڄ آهي سڀاڻي نه هوندو. مراد کي ليٽائڻ اسان جي ذميواري آهي. جيڪر اگر ڪو ٻيو به ڪم هجي ته اهو به ڪري اسان پوء هتان واپس وينداسين. شايد توهان مراد کي اڻڄاڻ آهيو، تڏهن اهي ڳالهيون ٿا ڪرو. اسان کي اها پهريان ئي خبر آهي ته شاهنواز خان جا ماڻهو هتان ڀڄي نڪتا آهن، پر اسان ڀڄڻ وارا ناهيون، ڇو ته هاشم جي هڪل سان دشمن جو هانء ڦاٽي پوندو آهي. اسان وڙهندي مرنداسين نه ته دشمن کي مارينداسين. هتان جي صفائي توهان کي ڪري ڏينداسين. ته پوء تيار رهجو. اڄ رات شڪار تي هلڻو آهي. ڇا ٿا سمجهو سوٽ؟ منصور خان اهو ڪم ڪرڻ ۾ ڪامياب ٿي ويندو. جيئن ڪو شڪاري گدڙ جو شڪار ڪرڻ لاء ڪوڙڪي هڻندو آهي يا ڪو جانور جو شڪار ڪرڻ لاء ان جو کاڌو يا داڻو رکي ان جو شڪار ڪيو ويندو آهي. ائين ئي منصور خان کي خبر آهي ته تنهنجو شڪار ڪرڻ لاء تنهنجو داڻو مراد جي ڀيڻ آهي ۽ ان جو استعمال ڪري تنهنجي ڪاوڙ مٿان پاڻي اڇلي گهر هلي ويو. اڄ مون کي خبر پئي آهي ته منصور خان کان وڌيڪ چالاڪ ماڻهو ڪير به ناهي، جنهن منهنجي شينهن سئوٽ کي منجهائي ڪري ٻلي ڪري ڇڏيو. مان ٻلي ناهيان ٿيو. مان توهان کان صلاح پيو وٺان ته هاڻي ڇا ڪرڻ گهرجي. اهو توکي ٿڌي ڪرڻ لاء منصور خان صرف خواب ڏيکاريو آهي. اهو ساڀيان ڪونه ٿيندو. جيڪڏهن منصور خان اسان کي بيوقوف بڻائي ٿو ته پوء تون اسان کي صلاح ڏي ته ڇا ڪيان. انهن جي ڳچيء ۾ ڪيئن ڦندو وجهي انهن کي ئي ڦاسايان. منصور خان اسان کان هر حال ۾ اها ضمانت گهرندو ته ڪونج کي نه ماريو. ان کي بچائڻ لاء ته اهي سڀ چالون کيڏي پيو. ٻي غلطي نه ڪرڻ جي صورت ۾ اسان اديء جي زندگيء جي ضمانت کڻون ۽ مون کي پوري پڪ آهي ته ادي ٻيهر اها غلطي ضرور ڪندي. جيڪڏهن منصور خان ٻيهر واعدي خلافي ڪئي ته پوء اديء کي ماريو ويندو. ٺيڪ آ سئوٽ، هاڻي منصور خان کي انهن ڳالهين ۾ آڻيون ٿا. وڏو چالاڪ ماڻهو آ. خير، مان ڪوشش ڪيان ٿو ته ڪنهن نه ڪنهن موڙ تي ان کي وٺي اچان، پر تون خاموش رهندين، اتي ڳالهائيندين جتي توکي لپو اڇلڻو پوي. مون کي اميد آهي ته توهان ڪجهه جيڪو به سوچيو هوندو ته بهتر سوچيو هوندو ۽ ڪاوڙ کان هٽي ڪري سوچيو هوندو، ڇو ته ڪاوڙ ۾ ماڻهو جيڪو ڪجهه به سوچيندو آهي، غلط سوچيندو آهي. منصور خان اسان توکي اعتبار ڏئي ڪري پوء ڇوڪري هتان وٺي وينداسين. منصور خان توهان ڀلو سائين گهرايو. اسان انهي تي هٿ رکي ڪري ڇوڪري جي زندگي جي ضمانت توهان کي ڏيون ٿا. پر ان کان پهريان اسان جا ڪجهه شرط آهن. مان توهان جا سڀئي شرط مڃڻ لاء تيار آهيان. اسان جي ڪري ڪنهن به زندگيء کي موت نه اچي ۽ نه ئي ڪنهن انسان کي ايذاء اچي. ٿورو سوچ راسل. جڏهن نه ڪا اسان کي تڪليف ايندي آهي ته اسان پنهنجا هوش وڃائي ويندا آهيون. پر مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته اسان ٻين کي تڪليف ڏئي خوش ڪيئن ٿيندا آهيون. شوق کان اسان به هٿ ۾ هٿيار ناهن کنيا منصور خان. هن جي پويان به ڪي مقصد هوندا. جڏهن توهان مون سان گڏ مراد وارن سان ڳالهين ۾ ويهندو نه ته پوء توهان کي سڀ خبر پئجي ويندي ته توهان هٿيار ڇو کنيا آهن ۽ ڪنهن جي بچاء لاء کنيا اٿئو ۽ توهان کان هي هٿيار کڻائڻ وارو ڪير آهي ۽ ان جو سبب ڇا هو ۽ توهان هٿيار کڻڻ تي ڇو مجبور ٿيو ان ڳالهه جو مون کي پورو پورو احساس آهي ته ڪو به ماڻهو شوق سان هٿيار هٿ ۾ ناهي کڻندو. کڻي جو هٿيار توهان جي هٿن ۾ آهن پر اهي هٿيار هلائڻ وارا هٿ ڪي ٻيا آهن. سڌي ڳالهه ڪيو نه ته اسان جو هر هٿيار مير شاهنواز جي حڪم تي هلندو آهي. رازانه، هن وقت توهان جي اکين تي انتقام جي پٽي چڙهيل آهي. توهان کي دوست، سڄڻ ۽ منافقن جي سڃاڻ ئي ناهي وئي. اها پٽي تڏهن لاٿي جڏهن حقيقت سامهون هوندي. منٺار همراهن کي ڪم جو سمجهايو ٿي يا هڪ دفعو وري ٻڌائڻو پوندو؟ جي بابا سائين، مان انهن کي سمجهائي ڇڏيو آهي. اڄ رات مراد واري گهر تي حملو ڪندا. رات نه بابا، تڪڙ جي ڪا ضرورت ناهي. ڏسي وائسي، سوچي سمجهي وقت جو انتظار ڪرڻو پوندو. بابا سائين، ڪهڙي وقت جو انتظار ڪرڻو پوندو؟ رهزن وارا ويا آهن منصور خان کان ڇوڪري وٺڻ ۽ ٻڌون ٿا ته هتئون ڪي باهه جا گولا بڻجي ويا آهن ۽ هو منصور اهو وري اهڙو آهي جو الله توبه ڏسجان پاڻيء جا ڇنڊا هڻي ٿڌو ڪري واپس موڪلي ڇڏيندو. ان کان پوء اهو رزن حال حوال ڏيڻ لاء مون وٽ ايندو هو. پر جي ٻڍن جي وچ ۾ ڳالهه بگڙي ٿي وڃي، مزو ته پوء ايندو. هڪ ڳالهه جو ڌيان رهي منٺار، ڏسجان جي اهي رسن وارا منصور خان وٽ هار مڃي اچن ته پوء پاڻ وارن همراهن کي چئي ڇڏجان ته حملو مراد مٿان نه حسن وارن جي مٿان ڪن. بابا سائين، ڇا مراد جو کنيل هٿ توهان وساري ڇڏيو آهي؟ اهو ته مون کان مرڻ گهڙيء تائين نه وسرندو. باقي ان کان وڌيڪ ڏنڀ اسان کي ان منصور خان جا مليل آهن. اهو وات ڳاڙهو ڇورو جنهن وقت کان هن ڳوٺ ۾ ساواڻيو آهي، منهنجي پوري اڌ ڳوٺ جا ماڻهو ڄڻ ته ان جا مريد بڻجي ويا آهن. ڇو نه سڀ کان پهرين ان ڪاريهر جي منڍي مروٽي وڃي، جيڪو استها بلا ٿيڻ جي طرف پيو وڃي ۽ ان جي منڍي چٿڻ لاء مون کي رهزن جهڙي همراهه کي تيار ڪري ميدان ۾ لاهڻو پوندو. ان ڪري انهن همراهن کي ان اوطاق ۾ رک، ٻاهر وڃڻ نه ڏي. جيئن ضرورت پئي ته انهن همراهن کي تيار ڪري روانو ڪبو. سوٽ، هن سان اسان جيترا به سوال ڪنداسين نه، هن وٽ جواب موجود آهن، ڇو ته هي وڪالت پڙهيل آهي. هن سان ڳالهيون ڪرڻ اجايو آهن. هن کي اعتبار ڏيون ۽ ڇوڪريء کي وٺي هلون. اهو بحث ته هلندو رهندو. هتي اسان کي ٻيو سج به اڀري سگهي ٿو. منصور خان توهان ڳالهين کي پوئتي هٽايو. جڏهن ٻئي ڌريون اچي گڏ ٿينداسين، ان وقت ڀلي سائين تي هٿ رکنداسين. پهريان توهان پنهنجو شرط ٻڌايو ته جيڪو اعتبار ڏيڻ کان پهريان توهان ڳالهه ڪئي. اسان جو پهريون شرط اهو آهي ته ڪڪر جي زال کي هڪ هفتي اندر واپس ڪرائيندؤ. ضرور واپس ڪرائيندس، پر توهان کي ۽ مراد وارن کي آمهون سامهون ڳالهين لاء ويهڻو. جيڪڏهن اسان مراد وارن جي اڳيان ڏوهي ٿيون ته پوء منهنجي گهر واريء کي واپس ڪيو ويندو يا نه؟ انهي چال کي اسان چڱي طرح سمجهون ٿا مقصد توهان ٻنهي ڌرين کي ويهاري ڪري ڳالهيون ڪري اسان کي ڪوڙو ڪري اسان کي گهر موٽائڻ چاهي ٿا. مان اهو سڀ تڏهن ڪيان جڏهن مان توهان مان سڀ مقصد حاصل ڪريان پر منهنجا توهان ۾ ڪي به مقصد ناهن. پر جيڪڏهن توهان ڏوهي ٿيو ته پوء توهان کي سڀ ڏوهه ڏنڊ ڀري ڏيڻا پوندا. ان کان پوء ئي ڇوڪري توهان جي حوالي ڪئي ويندي. ان کان پوء جيڪڏهن مراد وارا ڪڪر جي زال کي واپس نٿا ڏين ته ان جي بدلي ۾ توهان سڱ چٽي ڀري ڏيندا ۽ اسان پنهنجي قسم کان به آزاد هونداسين. ڇا توهان اهو واعدو ڪيو ٿا؟ ها، بلڪل مان اهو واعدو ڪيان ٿو. اهو واعدو به توهان کي علي سائينء تي هٿ رکي اسان ڏانهن ڪرڻو. جيڪڏهن توهان کي ڇڏائڻ وارو مير شاهنواز خان آهي ته پوء ان جو شڪريو ادا ضرور ڪرڻ گهرجي. جيڪڏهن اسان مير شاهنواز خان جو شڪريو ادا ڪريون ٿا نه ته سوٽ اسان جو جيئڻ حرام ڪري ڇڏيندو. مراد آخر اسان کي برداشت ڇو نه ٿو ڪري؟ اهڙي ڳالهه ناهي ادا، مراد به اسان جي ڀلائيء جو سوچيندو آهي. اوهان سوٽ کي جيڪڏهن منصور خان ائين چوندو نه ته اڄ کان پوء ڏينهن کي رات ۽ رات کي ڏينهن چوڻو آهي ته سوٽ ائين ئي ڪندو. اهو ان ڪري جو هر ڏکي وقت ۾ منصور خان مراد جي ڪم آيو آهي. بابا ائين ته اسان ڪم مير شاهنواز خان مان به ڪڍي سگهون ٿا. خبر ناهي ته ڇو سئوٽ ان کان پاسيرو ٿي ويو آهي. اهو ئي سبب آهي ته مير شاهنواز خان اسان سان چپ پئجي ويو آهي. ماڻهو زمانو رکندو آهي. جيڪڏهن سئوٽ جو لاڙو منصور خان طرف آهي نه تڏهن به مير شاهنواز خان سان دعا سلام ختم نه ڪرڻ گهرجي. پر سئوٽ مير شاهنواز خان جي مٿان هٿ کڻي. هاڻي توهان ئي ٻڌايو ڇا مير شاهنواز خان اسان کي معاف ڪندو؟ نه، هاڻي سڄي زندگي اهو وير اسان سان هلندو رهندو. جيڪڏهن ائين آهي ته پوء توهان کي آزاد ڇو ڪرايائين؟ مير شاهنواز خان چاهي ٿو ته اسان سوٽ کي ڇڏي ان طرف هٿ وڌايون.